نالو سومرو لاهوتي، ذات رو لاهوتي هون، ٻيٺو هون ارڙو ميل، ضلعو سانگهڙ ۽ منهنجو هڪ فورم هي جيڪو اپڻي برادري تي ڪوم ڪري پيو، اوهي علاوه انسان ذات تي ڪوم ڪري پيو، انسانيت جو آواز فورم. اوهي رو اصل مقصد اهو هي تو اپڻي برادري را جيڪي مين مسئلا هي اوهن مياڙي ڪوشش اها هي تو اوهن اعليٰ ايوانن تائين لي جائون. ڪئي اهڙا مسئلا هي جيڪي آپ اوهن دفن ڪرڻ جي ڪوشش ڪرون ٿا. آ جي بابي منو رام ري جيڪو سو اڱڻ تي ٻيٺي ڪري اون ٿو هون جيڪو مخاطب هون مين ڏاڍي خوشي هئي هي اپڻي برادري را ماڻهو اڳتي ڪجهه نڪري چڪا هي پر ڪجهه مسئلا اهڙا هي جيڪي پر اون ڪوشش اهو ڪي هي ڪي جيڪي مسئلا هي اون اجاگر ڪرو ڪو به مسئلو هي آپري علائقي ۾ جيڪو به پڙهيو لکيو ماڻهو هي آج ڪل سوشل ميڊيا رو دور هي آپان اهڙا مسئلا هوئي پيا پر آپ اهي نه اجاگر ڪرڻ جي ڪوشش ڪون ڪرتا ني تو بابي منو رام ري اهي اڱڻ تي ٻيٺي هون ٿون ڪون ٿو تو آپ ري مسئلو نه آپ رو سمجهو پرائي مسئلي نه به آپ رو سمجهو آپڻي علائقي ۾ جيڪي مين مسئلا هي مثال ٿون هڻون تو ڪنهن زميندار ري ڪوڏي ڪو هاڙي هي تو اهي ناجائزي هوئي تو اهي ماٺ ڪري ٿو جي اهي علاوه ڪو اهڙو مسئلو هي مثال ڪو اپڻي علائقي ۾ جيڪو سو ڪو ڇوڪري به ٿي جاوي ٿي تو اهي لاء به آپان آواز ڪونهي اٺاڙتا ني ڪون ته يار همي ڇوڙي ڏي اهي بات نو پر نه اهي نه آواز اٺاڙو ڪئي اهڙا مسئلا هي هر ڪنهن ري جيڪا به عزت هن اپڻي سناتن ڌرم ري عزت کڄوري هيڪ عزت هي. مياڻي اها ڪوشش هي تو ضلعي سانگهڙ کان علاوه پوري سنڌ ۾ جيڪي به مسئلا هي اهي نه هون اعليٰ ايوان تائين لي جاوڻ جي ڪوشش ڪرون ايترو هون پڙهيوڙو ڪونهي هون هون ٿوري رت ۾ ٿوري چمڙي ۾ هون ٿورو آپرو هون پر برائي مهرباني ڪوشش اها ڪرو تو هر آپري علائقي ري آپري گونء ري ماڻهو نو معتبر سمجهو ٺيڪ هي تو اهي کان اپڻا جيڪي به مسئلا هي اهي حل وي سگهي ٿا ۽ سناتن ڌرم اهڙي شيء اٿئي جيڪي ۾ اپڻي جيڪو سو ڪجهه اهڙا ماڻهو جيڪو اپڻي مذهب نو ڇڪي ٿا جو مثال جيڪي رامپال جيڪو ڪهي ٿا اهو شهر شهر جاوي ٿا ٿي آپ به جائو نه ٿوڪڙي سناتن ڌرم گيتا ماتا جهڙو گيان ٿوڪڙي موجود هي ٿي آپ جائو اپڻي ڌرم ري پرچار ڪرو پڙهيو جيڪڏهن ٿو ۾ همت هي دل ۾ همت راکو آج ڪل جيڪو ٻي رو دور ڪونهي هي ٻي آ جو ني زندگي جيڪڏهن هي اهو زندگي هي موت جيڪڏهن هي وڏي موت آهي شي پڙهيو تو جيڪڏهن آپ ري آپ نو جيڪڏهن هوشيار سمجهو ٿا تو ڪوڏار ٿوري نصيب ۾ ڪونهي هي کهيڙو ٿوري نصيب ۾ ڪونهي هي جيڪڏهن گهري ٿي ٺرو ٺاهيو تو ٺري رو پرچار ٿوري اولاد نو آهي شي جيڪڏهن ٿي پويتر گن بات ڪرشو گهر ۾ جيڪڏهن گيتا رو پاٺ هجي گيتا رو سميلن هجي تو اهو بات ٿورو اولاد تي اثر پڙشي تو آپري اولاد نو تعليم ڏيو آپري ٻچو نو تعليم ڏيو تعليم جهڙو ٻيجو ڪو زيور ڪونهي کجي زندگي ڪوڏال اپڻي ٺيڪي ۾ ڪونهي کهيڙو اپڻي ٺيڪي ۾ ڪونهي جيڪڏهن اڳتي وڌڻو هي هر شيء موقعا ملي ٿا تعليم هي هنر هي اهي چيزون جيڪو هي سو آپري زندگي رو حصو بڻايو ۽ جيڪڏهن ڪو به اهڙو مسئلو مسالو هي اهو اجاگر ڪرڻ جي ڪوشش ڪرو ۽ ڊسيپلين اي مندر هي اپڻا جو اپڻا اي مڙهي جو بابي ري جيڪي پاڪستان هي اهو ري آپ حفاظت ڪرو ڊسيپلين ٺاهو هر شيء رو هون ڪون جيڪڏهن ڀيل قوم هيڪ هوئي جاوي ته اهي جهڙي ڏاڍي قوم آهي ڪونهي ته جيڪي ٽيم رنگ هڻڻ روڊ تي نڪرو ٿا ته ڪروڙو ري تعداد ۾ ڀيڙا ويٺا ڪو ٿا ڪي ڪو مسئلو اهي ٽيم ڀيڙا ڪيو ڪونهي ٿا ني. جيڪڏهن منو تو روڊ تي نڪرو ته ڪوڻ منو پڙي ٿئي جو من ڪوڻ ڌڪ هڻي ٿو ته ڪي يار اهي ڪامريڊ اٿن اهي لڇڻ اهڙا ته اهي ته کاڌا اهي پر نه تي اهي نه ڀيڙا اهي مسئلي نو اڳتي ڪرو هون ڪون ٿو اعليٰ ايوان تائين جيڪي چم اهو بات پڳي ري تو اپڻي برادري را ماڻهو ايتري طاقت راکي ٿا جيڪي ڪا حد ڪونهي جي شري رام ٽائيم تمام گهٽ هي ۽ تمام برادري ۾ ننڍڙڪي گذارش هي تو برائي مهرباني تعليم تي توجه ڏيو. تعليم بنا ڪئين ڪونهي ۽ جئي شري رام قيمتي وقت جيڪو سو.